واللي يفهم دايما يفهم. عندنا ايزاي. جينا لكم يا كلاب ساحة الراب، جينا نأدب كل واحد فيكم امه كحباب. واللي في راس امه شي يلا جي لا يستحي، بفرش امه تحتي بخليه مدعستي، بس لك رجولتك يا ابن الزينة لا تجي، لاني بدعس عليك وانسيك حبيبتك، وبعدين برجع من جديد بنيك اختك يا حقير، بخلي امك تندم يوم طلبت راسي. بفتحك بفضحك بفضحك بنيكك برجع لك، بنيك اختك بنت خالتك حتى ابنة عمتك، اللي انك انت اللي بديت تستلم مني المزيد، بسلخ لحمك يا ابن الزينة وبعطيه لكلاب الشارع، بخليها تنهش فيك توزع لحمك للجميع، لانك ما تستاهل تبقى حتى في ساحة العبيد. انا قاسي في الدزات حتى لو جابوا عدات، ابغى شبح المكلة حتى لو جابوا الحساد. نحن في الراب جنود عفاريت، نقسم ام الخصم نصين، يا ابن الزينة لا تقول لي اين، نحن دخلنا الساحة عانيين، واي واحد منكم شاف نفسه عنيد يجي لعندي وانا بصلب امه مرتين، لما ياخذ بيته ويمشي حزين. Yeah, fuck you bitch man. لا حد يتقرب منا لن نقوم بالله مضبوطة، راح ننفجر في دقيقة ونسبب أضرار، أعطي كل واحد منكم منا تحذير وانذار، قل لي يا غبي يا حمار احذر لا تلعب بالنار، لأنه نحن الزعامات وانت عبيد في فن الراب، يلا قدم اعتزالك يا ابن الهرمال، لأن الأشباح قد أجوا وانتم معنا ما تنفعوا. Yeah على كل واحد سافل حقير stupid يقدم اعتزاله فورا من الساحة، وإلا وقسما بالله العظيم ما بيشوف مني خير. ايوه group الجحيم WK Just and Master C forever.